پیشیم تم خاچی را پای روچنا تورو کنا کر پیشیم تو خاچینگ اور شامن خاچینگ دا کل ثواب بر آیا حدیث کرے پای کو تو ننکان نہ خاچینگ رب تعالی فرض کہنے دا دیے نہ خاچینگ نہ کم شامل مرے ثواب ٹی جی بالکل دیانم شامل مردا خاطرن کہ او روچے اگر چا سکے روچے دارے او خاچی کم اون عبادت تھی دا خاطرن کہ انت سکن مکمل جسم تھی پرہیزگاری تھی اور تقوی تھی دا خاطرن کہ او چسم کم پک ہاں بہتر طریقہ بندق دا ایت ذہن انتنا کشی کے خاچنگم عبادت تھی تولنگم عبادت تھی دا ارے رقیقت تھی تو دا توٹ با برکت تنگا توٹ نی قرآن خوان نی ذکر و اذکار کرک نی انا خاچنگی تینا عبادت سمجھان اس دے دے مروچ خاچی سا عبادت دا توٹ ذکر و اذکار دا توٹ رب راضی کرننگ نہ توئے اور جہنم نہ خلاصی نہ دا توئے رحمت نہ توئے نی دا توٹ خاچی سا تو علی قرآن دے خوانک صحیح بالکل اور مغفرت دے طلب کیک دا تو نی زور و قطار ٹوغ ربنا بارگاٹ اے رب کریم دا مچ سالی گناہ کرے نٹ اے رب کریم کنے دا گناہ سرزد مسنو اے رب کریم دا سینا بارگاٹ بسنٹ نی فرمائے فین اس کی دا تو کنائے دا نا تو اٹی زندہ اٹھ اے رب کریم نا تو اٹی عبادت کرنے گٹ نا تو اٹ ذکر و اذکار کرنے گٹ نا تو اٹ دا کتاب کلام مجید خواننگ اے رب کریم دانا صدقہ ٹکنا مغفرت فرمائے سبحان اللہ سبحان